إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله مولانا العظيم باواز بلند درود و سلام. اللهم صل على لیکن سرکار دے عاشق کو سفر کر کے آئے ہو تے سرکار دے عاشق کو ہمیشہ درود یاد ہوندے چھ کے پڑھو چا. اللهم صل على سيدنا محمد مبارک وسلم الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى اليك واصحابك يا سيدي يا رسول الله. میں انتہائی مبارک بات پیش کرے ساں میرے برادر محترم عالم نبی فاضل جلیل حضرت علامہ مولانا قبلہ مفتی حسیب احمد بندی عالمی الحسنی سے زید شرف و حافظ اللہ تعالی کہ جنہوں نے اپنے ادارہ نور مصطفیٰ اسلامک سنٹر دے اندر سید الشہداء حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی یاد دے ہوئی ایک عظیم پروگرام سجایا اور کافی دور کو مشاقان رسول مشاقان حضرت سیدنا امام حسین تشریف گن آئیو ربے کے نات دیوار گاہ دیوی تو ہے کہ تو رامنا وامنا سادہ سنامنا اور سننا اپنی بار گاہ دیوی اس کو بولو مندور فرماوے بلا تمہید اپنی حاضری شروع کرے سا اپنی حاضری سرکار دعا اللہ صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دے گل شروع کرے سا کیونکہ ٹائم مختصر جی عظیم کتاب تھی بڑے تو سچ سچ کے سرکار دے جاتے درود سنو میں اپنی حاضری شروع کرنا. اللہم صلی اللہ علیہ ذرا چھک چھک کے درود پاک بچا. اللہم صلی علی سیدنا مولانا محمد و مبارک وسلم صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ و علی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. انسان دی زندگی کوئی نہ کوئی مقصد جیت کے آئیے تے اگر انسان دی زندگی دے مقصد اندر سرکار دو عالم سرکار دی آل تے صحابہ کرام دی محبت ہے تے انسان دو ہے جہاں دے بچت کلام میں کلام کے پیش کرنا ہے چلو زہر پاسی رکھ لے نویدہ سینے پیارے رکھ لے نویدہ سینے Oh.
سرکار دے شان دے وچ ہے پڑھی حضور ان سرکار دے صحابہ دے شان دے وچ ضرور قران پاک دے پر صاحب کہ